السلام علیکم دوستو، کیا حال وال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اڄ ساݙے کولوں بارش تھیندی کھڑی ہے، بڑا مزیدار موسم بݨا کھڑا ہے۔ تے سویرے سویرے اساں اڄ سفر دی کیتی ہے تیاری، اساں کہ عید گھر گزاری سے تے آؤٹنگ کروں۔ اے سب کیتی ویندن حیدر صاحب۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم جی، کیا حال چال ہے جی؟ اساں دعا شعا پڑھ گھدی ہے، ساݙا لمبا سفر ہے، بارش، حالات واقعات، بہت مزے دا کم ہے۔ اڄ ویندے پئے ملک صاحب ساکوں ہک ٹرپ تے گھدی ویندن جی، عید ٹرپ ہے، عید تھرڈ ڈے ٹرپ۔ تے باقی ملک صاحب آپ تقریر کریسن۔ جی ہاں، جی ہاں، پہلے اے اساں گھوڑا چوک ݙکھا ݙیوں، او سوری، بیل چوک۔ ذرا بارش دی وجہ توں نہیں ݙسا سڳے نا بھائی جان۔ اے اساں پہلے انہاں کول کرایہ گھن گھنوں۔ پرلے واقعے بھئی اے سارے بھی مفت خور ہن، سارے بندے ݙیوائے۔ بے شک کوئی زکوٰۃ صدقات، ایزی نمبر نہ سے۔ اوہ، صدقات، صدقات سب کیویں ݙیسن، روزے گزر ڳئے بھائی جان۔ انہاں جے کوئی ݙیوݨا ہے، او ݙے چکے۔ چلو، عیدی دی مدد۔ ہاں، بالکل ایویں ڳالھ ہے۔ اے بھائی جان، جمن شاہ چوں ݙو چہرے ٻئے ریسیو کیتے ہیسے۔ ملک صاحب، کتھاں ویندے پئے، اے ݙسو نا انہاں کوں۔ او نہ ݙس سڳدے۔ مہربانی۔ اے سئیں پٹرول پویندے پئے کوٹ سلطان۔ شہر دا ناں کوٹ سلطان ہے نا زوہیب؟ جی، جی، بالکل، کوٹ سلطان۔ ٹک شادی ہے۔ کیونکہ ساکوں نہیں پتہ نا، حیدر تے میں تے ایویں چودھریاں دے گھر اڳوں ہے نا۔ نہیں، بالکل، اللہ پاک خیر کرے۔ 10200 دا پٹرول آ ڳیا جی۔ اللہ سیدھی طبیعت سیٹ تھی ڳئی۔ اللہ برکت پاوے۔ آمین۔ اے سئیں کوٹ سلطان اساں نکل ڳئے ہیں۔ اڄ بدل بڑی چس کروائی ودن، کیویں حیدر؟ اے اساں موجود ہیں قصبہ گجرات، محمود پور ریفائنری تے، آئل ریفائنری۔ پاکستان وچ صرف چھی آئل ریفائنری ہن، جنہاں وچوں ہک اے وی شامل ہے۔ اے سر مظفر گڑھ کینال، اے پتہ نہیں ہݨ پراݨا پل ہے کہ ایݙے پراݨا؟ بس اے او پراݨا۔ اے پراݨا سے۔ اے او کینال ہے جیڑھی ہیڈ تونسہ چوں نکلدی پئی ہے، گھمدی پھردی، گھمدی پھردی ولا دریا چ پاݨی سٹیندی پئی ہے۔ کیا بات ہے بھائی جان، کیا آہدے بیٹھے ہو؟ حیدر بھائی ݙسو۔ نہ، نہ، بالکل صحیح۔ بالکل ایویں صحیح ݙسیندے پئے نے۔ سارے دوست سارے ہک ٻئے وچ محکمہ انہار وچ ہوندے۔ سارے سچے نے۔ ہݨ میں تاں بہتر ہے کہ او بٹا، او میاں سارے کپڑے خراب نہ کری۔ ہݨ میں تاں اتھوں ٹروں، پل دے اُتے کھڑے ہیں تے پاکستانیاں دی بݨی ہوئی پل ہے، اساں وچ ہی نہ ونڄ پئوں۔ ہاں، خیال کرو یار۔ ویسے ویو بڑا خوبصورت آ مطلب ہے نا۔ اے نیشنل ہائی وے تے اساں سفر کوں میں چھکی پٹی ودے ہیں۔ تساں پریشان تاں تھئے ودے ہوسو بھئی اے ویندے کتھاں پتن، حالے تک ݙسیندے نہیں پئے۔ بہرحال انشاءاللہ تہاکوں توڑ ونڄ کے ݙسیسوں کتھاں ویندے پئے۔ اے ڈی جی خان کتنا رہ ڳیا ہݨ ساکوں؟ اتھوں ساکوں ڈی جی خان رہ ڳیا 38 کلومیٹر۔ تقریباً ادھے گھنٹے بعد اساں انشاءاللہ ڈی جی خان ہوسوں۔ ناشتہ انشاءاللہ ڈی جی خان کریندے پئے ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سرتاج کھل دے کٹھے۔ کیا بات ہے، سرائیکی ناشتہ۔ ناشتہ کیہو جیہا کرݨا ہے؟ ݙس، میں فون کرݨا۔ بس رابطہ کر۔ اے سئیں اساں پل ڈاٹ، ایکوں سرائیکی دے وچ پل ڈاٹ آہدن، ویسے اردو دے وچ پل غازی گھاٹ وی آکھا ویندا ہے۔ اے دریا دے اُتے مین پل ہے۔ ڈی جی خان ویندیاں رستے دے وچ آندا ہے۔ چنڳا ایریا ملی پئے دریا ہے، بڑی دور تک پھیلا پئے۔ اے آ ڳیا جی گدڑ والا بائی پاس۔ ویسے جہاز دے اُتے گدڑ کوں ٻلہاوݨ نا چس آ ونڄے۔ ہیں؟ اتھوں جناب والا تساں راجن پور، کشمور ایں سائیڈ تے ونڄ سڳدے ہو، ہک سائیڈ تے تساں ڈیرہ اسماعیل خان ونڄ سڳدے ہو، ٻئی سائیڈ تے جیݙے اساں ویندے پئے ڈی جی خان۔ اساں تاں خیر اڳاں پندھ مارنا ہے۔ اڄ ساݙے نصیباں چ بارش ایویں آئی ہے نا، پتہ نہیں کیویں آئی ہے بھائی جان۔ آکھو تے پڑھو سبحان اللہ۔ اساں گھروں نکلے ہیں تے بارش شروع تھئی ہے۔ سارا سفر کتھائیں تھوڑی، کتھائیں ڈھیر۔ ڈی جی خان انٹر تھیوݨ والے ہیں، بارش اونویں ہی آندی ودی ہے۔ ساݙے واسطے موسم زبردست کیتی کھڑی ہے یار۔ اسیں تے انجوائمنٹ واسطے نکلے ودے ہیں، آؤٹنگ واسطے نکلے ودے ہیں۔ اچھا مظہر، کتھاں ناشتہ کریندے پئے ہیں؟ پتھر حلوائی دی، بہت قدیمی، 1947 توں پہلے دی شاپ ہے پاکستان۔ جی جی، مظہر بھائی آہدے ٻیٹھن، ڈی جی خان دے وچ پتھر حلوائی دا ناشتہ مشہور ہے، 1947 توں وی پہلے دی او شاپ ہے، پراݨی شاپ۔ اتھاں ہݨ اساں کریندے پئے ہیں ناشتہ، تے ہݨ اساں تہاکوں ملدے ہیں اتھے ناشتے تے۔ بھئی او کیہو جیہا ناشتہ ہے، تہاکوں سارا وزٹ کروانے ہیں، ڄل کے اتھائیں۔ اے سر، میں جتنا وی گھماں پھراں پاکستان دے وچ، ایہو جیہا بورڈ میکوں کتھائیں نظر نہیں آیا، ڈی جی خان ہی نظر آیا۔ پاکستان دے وچ رہ کے پاکستان چوک۔ کیا بات ہے، جیو پاکستانیو، تہاکوں سلوٹ ہے۔ بالآخر ساکوں میپ والی آنٹی پتھر حلوائی شاپ تے گھنی آئی ہے۔ اساں اتنا سفر مار مار کے، نیٹ توں سرچ کر کر کے، پوزیشن اے ہے، خیر رش تاں لڳا کھڑے تے ٻہݨ دی جگہ کوئی نہیں۔ ہݨ کیا کر سڳدے ہیں، سڑک تے تاں نہ ٻہہ سڳدے بھئی، بارش آندی کھڑی ہے۔ بھائی جان، او جیڑھا رکشہ ایندے نال لڳے۔ پچھدے کھڑے کہ کتھوں ناشتہ کروں۔ اے تاں اساں نال پرینک تھی ہے۔ اتھوں پچھیا اسے، ہک بھائی کھڑا، اساں کہا مہربانی کر یار، اساں پردیسی ہیں، کوئی ناشتہ ساکوں ݙس کتھاں چنڳا ملدا ہے۔ اے مولا بخش ہوٹل دا ساکوں ݙسا ہے، اتھاں پہنچ ڳئے ہیں۔ ݙیہدے ہیں جی انہاں دا کیا ماحول شاحول ہے، ناشتہ کرینے۔ اساں اوں پوائنٹ تے ملک صاحب آ ڳئے ہیں جتھاں ساکوں حلوہ پوڑی وی ملسی، نان چنے وی ملسن تے نال انڈا پراٹھا وی۔ تہاݙی اساں او خدمت کریسوں ناشتے دے وچ، تساں یاد کریسو۔ آؤ۔ اے بھائی جان، اے مولا بخش دا اڳے وی 5-6 کلومیٹر تہاݙی سرچنگ تے مارا سے بھئی 1947 دی دکان ہے۔ اے خبراں چ آیا، اے 1938 وچ بݨی ہئی۔ حلوائی تھوڑا لیٹ آئی۔ اتھاں ساکوں اتنا پتہ نہیں لڳ سڳا۔ آؤ ملک۔ یار، اے بڑی زبردست ہے۔ ݙیکھو، اساں نا ایندے نال اے حلوہ لیندے ہیں ذرا۔ اے بہترین قسم دا حلوہ ہے پیا اے۔ نال ہی انہاں چنے ݙتے نے۔ اے ݙیکھاں ایندے جیڑھا تڑکا ݙتا نے، او وی ݙکھا۔ کیا بات ہے، اے اساں بݨا کے نا بھائی، اے ݙیکھو۔ واہ، کیا بات ہے۔ ہیلو۔ تیرے چہرے توں لڳدا ہے کوڑ دی تعریف کیتی ٻیٹھا۔ پوڑیاں بہت کرسپی ہن، یقین کر، پوڑیاں ایہو جیہاں میں نہیں کھادیاں۔ ایں واسطے سیکنڈ بائٹ ہے، میں 2 منٹ توں کھڑے نا۔ تے اے پچھوں اے نہ ہووے میں ویڈیو دے چکر وچ پیا رہواں تے تساں کھا پیو سارے جاؤ، خدا دے۔ سب توں زیادہ بھوک ہی میکوں لڳی ودی۔ واہ۔ پر توں اتھے واہ واہ تے کم رکھ۔ تے میں بھکھا مر ونڄاں۔ میں ناشتہ ہݨ کروں ہاں۔ گلاس تاں ایݙے وݙے وݙے ساکوں ݙتا نے، سارا منہ وچ لڳا پیا گلاس۔ ݙو پی ونڄے نا نال آ۔ تاں وݙے گلاس ݙتے۔ جی میں کہہ رہے، اے ناشتہ یادگار ناشتہ ہی وے۔ حلوہ تے پوڑی بڑے مزے دی، چنے بس گزارا۔ حلوے اتنے ساکوں چس ݙتی ہے کہ اساں دوبارہ منگواوݨ تے مجبور تھی ڳئے ہیں، دوبارہ منگوائی ٻیٹھے ہیں۔ کھاندے پئے۔ ہیں؟ سر، جیڑھی شے دا وی ہے نا۔ بہرحال، ہی وی کمال، بس چس۔ ہو سکدا وی تھوڑا پینٹا پاتا۔ میرے وچ کوئی نہ کوئی شے ایسی پاتی۔ کلے چھوڑی نہیں۔ اتنا ٹیسٹی کلے چھوڑی دا نہیں بنتا۔ سر، اوندا وی تے حلوہ مشہور ہے نا۔ او کیڑھا ہے؟ پتھر۔ پتھر حلوائی دا وی تے حلوہ مشہور ہے بھائی۔ پتھر حلوائی ساکوں تاں پھرا پھرا کے گھن ڳئے، اڳوں نکڑی ݙیݙی کھٹڑی آئی۔ نہ کھٹڑی دی جات۔ تساں اوندی کوالٹی ݙیکھو نا، 1947 توں پہلے او ٻیٹھا ہے۔ چیک کر کے ݙس نہ ساکوں یار، مروا نہ ساکوں نہ۔ اتھوں ویندے ہیں نا والا جی۔ سٹال ہے پیا، ڈیرہ غازی خان دے وی مالک ہے۔ کیا بات ہے۔ اور بہت ہی اعلیٰ قسم دی چاہ ہے۔ چاہ دے رنگت نال تہاکوں نظر آوے، چیک کرو۔ رنگت تے تاں سارے دی چنڳی۔ ایندی چاہ دا اے ہے کہ ݙاچی دے کھیر دی، ݙاچی دے کھیر دی چاہ ہے۔ میں ٹیسٹ کر کے ݙساں۔ کیڑھے دودھ دی؟ اے ݙاچی دے کھیر دی چاہ ہے، جیندی جیڑھی دی خاصیت ہے، افتخار ٹی سٹال دی۔ کیا بات۔ کہیں بھرا ݙاچی دے کھیر دی چاہ پیوݨی ہووے تے اتھاں آوے۔ ہاں۔ کیا بات ہے۔ لالچیاں دا کھیر پیو تاں پلاؤں تہاکوں۔ جیڑھی چاہ پیتی وئی نا لالچیاں دی دائی۔ ڈی جی خان جوں کراس کیتا سے بنجر ایریا شروع تھی ڳئے۔ مظہر بھائی، تاں کیڑھی شے دا شکار تھیندا، کیڑھی شے دا ݙسیندے پئے وے؟ نائٹ سٹے کرو، رات کوں پارٹی کرو۔ شام دے ٹائم شکار موسٹلی یا سویر دے ٹائم شکار تھیندے زیادہ تر۔ شکار دے نال ٹائمنگ دا کیا حساب ہے؟ ٹائمنگ اپݨی اپݨی۔ ہر بندہ، میں مطلب ہر بندہ اپݨی دن میں جیکوں ٹائم فرصت ملسی، او آسی، راہسی، اپݨا کریسی، شکار تے لڳا ویسی۔ اے تاں نہیں ہݨ ہر بندے ٹائم میچ تاں نہیں کر سڳدے نا۔ ملک صاحب، ضروری کم ہے، اے سمجھا کرو تساں۔ آن سیریس نوٹ ہے، سامݨے پہاڑ دکھاؤ نا لوگوں کو، ویورز کو دکھاؤ کہ کتنے۔ سر، او تھوڑے تھوڑے ساکوں ایمان آلیاں کوں پہاڑ نظر آندے کھڑن، باقی ہݨ اساں تاں آکھ سڳدے ہیں جی، نظر آندے کھڑن۔ اے سخی سرور دے پہاڑ شروع تھی ڳئے، سخی سرور دے بالکل قریب ہے۔ کیا منظر پیش کریندے پئن پہاڑ ہیں، چس آ ڳئی۔ اے فورٹ منرو دی انٹری تھیندی پئی ہے۔ بھائی جان، ساݙے جنوبی پنجاب دی سمجھ مری ہے۔ بلوچستان دیاں تازہ مٹھڑیاں ٹھڈیاں ہواواں شروع ہن۔ بڑی چس آ رہی ہے، بارش ساکوں انجوائے کرویندی پئی ہے۔ کیا بات ہے۔ ہاں، پہلے ہی میں ٹھیک۔ فائنلی اساں تہاکوں ݙسا نہ سے سنڳے، اساں تہاکوں سسپینس وچ رکھا ہے۔ شاید کجھ ویور کوں پتہ تاں اوں ویلے لڳ ڳیا ہووے بھئی کݙے ویندے پئن۔ اساں فائنلی پہنچ چکے ہیں فورٹ مینرو تے۔ اتھوں تک کرینے ہیں وزٹ۔ او وزٹ تہاکوں اڳلے ولاگ وچ ݙکھینے ہیں بھئی اتھاں کیا کیا سین ہن۔ پورا ولاگ اڳلا ساݙا ݙیکھسو، انشاءاللہ تہاکوں چس آسی، مزہ آسی۔ ایں ویڈیو دا کریندے پئے تھے اینڈ۔ وت ملدے ہیں انشاءاللہ فورٹ مینرو دی اڳلی ویڈیو دے نال۔ اللہ حافظ۔